هو ته ڪجان حساب آئون ته ڏوهي آهيان. سبحان الله. هو ته ڪجان حساب آئون ته ڏوهي آهيان. ميري سندي من ۾ ناهي ڪو ثواب. جانب ڪهڙو جواب ڏيندس هر هڪ ڏوهه جو. معزز سامعين ڪرام! اڄ جو هي پروگرام عظمت قرآن و عظمت صاحب قرآن يعني قرآن ڪريم جي فضيلت ۽ جشن عيد ميلاد النبي صلي الله عليه وآله وسلم جو مشترڪه پروگرام هن ڳوٺ نالو ڇا آهي جي ڳوٺ جو؟ جانيارو. ڳوٺ محمد جانيارو نزد ٻگهاڻ، ٻگهاڻ، جي جي. جي اندر اڄ هي عظيم الشان محفل منعقد ڪئي وئي آ. اسٽيج تي علماء ڪرام، خلفاء عظام، حافظ قرآن، نيڪوڪار الله جا ٻانهڙا، علائقي جا معززين تشريف فرما آهن. آئون نئون آهيان تقريباً توهان سڀني کي ڄاڻو سڃاڻو ۽ منهنجي مديني واري مير جا عاشقؤ السلام عليڪم ورحمة الله وبرڪاته. علائقي جي طبيعتن کان بي خبر هئڻ جي باوجود هڪڙي خبر ضرور آهي علائقو ڪهڙو به هجي محبوب سڀني جو هڪڙو ئي آهي. سبحان الله. علائقو ڪهڙو به هجي، زبان ڪهڙي به هجي، رنگ و نسل ڪهڙو به هجي، خدا به ساڳيو آ، محبوب به ساڳيو آ، ان جو سهڻو ڪلام به ساڳيو آ. سبحان الله. طبيعتون ڀلي مختلف هجن، ارادا ڀلي مختلف هجن، ليڪن هنن محفل ۾. دل چاهي ٿي ته ڪجهه گهڙيون عظمت قرآن تي ڳالهايان ۽ ڪجهه گهڙيون صاحب قرآن جو شان بيان ڪيان. پيارا دوستو! جيڪڏهن هڪڙو وڻ جو پن به پنهنجي مرضيء سان چري نه ٿو سگهي ته هيترا سوين ميل پنڌ ڪري هتي هي عاجز به پنهنجي مرضيء سان ڪو نه آيو آ، موڪلڻ وارن موڪليو آ. سبحان الله. هتي جيترا به دوست ويٺا آهن انهن سڀني کي مبارڪ آ جو الله تعالي جي ذات بابرڪات هن سهڻي محفل ۾ اچڻ جي لاء انهن جو انتخاب فرمايو آ. سبحان الله. عزيز دوستو! دل چاهي ٿي ته ٻهراڙي جي ماحول کي ڏسندي ٿورڙو سادي سادي زبان استعمال ڪيان. عين ممڪن آ اسٽيج تي وڏا وڏا عالم ويٺا هجن، مفتيان صاحبان ويٺا هجن، ليڪن. ڪو به ٻوليء کي چڱي طرح سمجهي ۽ ان جي اندر ۾ به عشق جو ڏيئو ٻري پوي ته باغ مديني وري پوي. سبحان الله. ڇا خيال آ دوست ائين ئي ڪجي؟ هن شعر سان گڏ هن محفل جو آغاز ڪجي ڇو ته وقت کي مد نظر رکڻو آ. گلڙن جي کنڊرائڻ وارا، پنهنجو سن سجائڻ وارا. گلڙن جي کنڊرائڻ وارا، پنهنجو سن سينگارڻ وارا، لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. جي غريب آهين ڀلي گهڻي ڊيگهه نه ڪر، مڻ اڌ مڻ جي ڀلي ديڳ نه ڪر. سبحان الله. جي غريب آهين گهڻي ڊيگهه نه ڪر، مڻ اڌ مڻ جي ڀلي ديڳ. ديڳ نه ڪر، پنج پاء پچائڻ وارا. سبحان الله. پنج پاء پچائڻ وارا، پنهنجو صحن سينگارڻ وارا. پنج پاء پچائڻ وارا، پنهنجو صحن سجائڻ وارا. لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. ٿيندو داڻو ڪڻو به قبول تنهنجو هن دور دجاليء ۾ پنهنجو. آمين آمين آمين. ٿيندو داڻو ڪڻو، ٿيندو داڻو ڪڻو به قبول تنهنجو هن دور دجاليء ۾ پنهنجو، هن دور دجاليء ۾ پنهنجو ايمان بچائڻ وارا، پنهنجو صحن سينگارڻ وارا، ايمان بچائڻ وارا، پنهنجو صحن سينگارڻ وارا، لک لک مبارڪ توکي ميلاد ملهائڻ وارا. سبحان الله. عزيز دوستو! محفل جو آغاز عاجز پنهنجي فقيراڻي انداز سان ڪيو. توجه ڪيو، غور ڪيو. مان پهرين عرض ڪيو ته علائقي جي طبيعتن کان واقف ناهيان، ان ڪري وڌيڪ نه ٿو پڇان، ڇو ته ڪجهه طبيعت جي خلاف ڳالهيون ضرور هونديون هن، پر علائقي کان ماڻهو واقف نه هوندو آهي ته پوء صبر ڀلو هوندو آهي. جي ها جي ها سڄڻ سائين. توجه ڪيو دوستو، هيء محفل عظيم آ. بيشڪ. هيء محفل عظيم آ، هن ۾ اچڻ وارو به هر هڪ عظيم انسان آ. سبحان الله. هيء محفل به عظيم آ، هن ۾ اچڻ وارو به هر هڪ عظيم انسان آ، ڇو ته. ڪو محبوب سجاتي هين آتي هين وهي جن ڪو سرڪار بلاتي هين. توجه ڪيو عزيزان من رب ذوالجلال جي.